الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الورى، شمس الضحى، بدر الدجى، صدر العلى، نور الهدى، فكان قاب قوسين أو أدنى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما أموالكم وأولادكم فتنة والله عنده أجر عظيم۔ اللہ دا اعلان اے، پڑھ توں قرآن اے، نہ شرما او کامل مسلمان اے۔ اللہ فرمیندے، لوگو، مال وی تہاݙے واسطے فتنہ اے تے اولاد وی تہاݙے واسطے فتنہ اے، تے جیڑھا ایں فتنے کنے بچ ڳیا، اللہ فرمیندے، اوکوں ٻہوں وݙا اجر میں عطا فرمیساں۔ او میݙے سݨݨ آلے سامعین و حاضرین، عرض اے ہے، بندہ مال نال وی ٻہوں پیار کریندے، اولاد نال وی ٻہوں پیار کریندے۔ مال تے اولاد انسان واسطے فتنہ اے، تے جیڑھا ایں فتنے کنے بچ ونڄے، اللہ اوکوں ٻہوں وݙا اجر عظیم عطا فرمیسی۔ مفسرین ایندے بارے وچ لکھی ٻیٹھن کہ اگر اولاد تہاکوں مل ڳئی اے، تساں انہیں دی تربیت ایویں کرو جیویں زہرا دا بابا کر کے ٹر ڳیا اے۔ اساں اولاد دی تربیت نسے کریندے، خصوصاً اساں اپݨے ٻچیاں دی تربیت نسے کریندے۔ اڄ دا اے بیان مہربانی کرو، جیڑھا غیرت مند ہووے او سݨے، تے جیندے وچ غیرت دا قطرہ ہووے، ایں بیان کوں اڳاں شیئر وی کرے۔ متݨ تیݙی انڳل ہلاوݨ نال میݙی وی بخشش تھی ونڄے تے تیݙی وی بخشش تھی ونڄے۔ اللہ گواہ اے، اڄ کل دے ایں ماحول دے اندر اساں اپݨی اولاد کوں ٹائم ہی نسے ݙیندے، اساں انہیں دی تربیت کریندے ہی نسے، بس مال کمائی آنے ہیں تے کوٹھیں تے تھپی آنے ہیں، مال کمائی آنے ہیں تے مہنگے موبائل اولاد کوں ݙتی آنے ہیں۔ اور اے وی یاد رکھائے، جیڑھے گھر وچ وݙا موبائل اے تے ہے وی کہیں دی ٻچی کنے، اوکوں وݙے دیوارے بݨاوݨ دا کیڑھا فائدہ اے؟ جیڑھے ویلے تیں موبائل ہی اپݨی دھی کوں چا ݙتے تے اپݨے جوان پتر کوں چا ݙتے۔ آ تیکوں میں ݙساواں، ساݙے بزرگ، ساݙے اسلاف دھیریں دی تربیت کتنا کریندے ہن۔ ہیں واسطے میݙے بھراوو، میں ہک عرض کریساں، اللہ تہاݙے میݙے دھیریں بھیݨیں دے مقدر چنڳے فرماوے۔ انہیں کوں جتنا مال ݙیندے وے، جہیز اچ ݙیو، انہیں کوں حصہ وی پورا ݙیو۔ لیکن کجھ میݙے تجربات، مشاہدات ہن، انہاں تے وی عمل کرو۔ پہلی ڳالھ تاں اے ہے کہ اپݨی ٻچیاں کوں ݙو سورتاں قرآن جا ایسیاں ہن جیڑھیاں ترجمے دے نال پڑھاؤ۔ پہلی سورت نساء اے، ݙوجھی سورت نور اے۔ اے اپݨے ٻچیاں کوں، اپݨے بھیݨیں کوں ترجمے دے نال پڑھاؤ۔ اوندی وجہ اے ہے، جیڑھی سورت نساء اے، ایندے وچ عورتاں دے مسائل دا ذکر اے۔ جݙݨ عورتیں کوں، ساݙے دھیریں بھیݨیں کوں مسائل دا پتہ لڳسی، انہاں کوں کہیں مولوی دی ضرورت کائنی، او قرآن اچوں مسائل کڈھ کے زندگی گزار گھنسن۔ ایں سورت نساء وچ وراثت دے بارے وچ وی آکھیا ڳئے کہ دھی دا کتنا حصہ اے تے پتر دا کتنا حصہ اے، گھر والی دا کتنا حصہ اے۔ مثلاً یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین، رکوع پڑھو، تہاکوں سارا پتہ لڳ ویسی۔ اور ݙوجھی سورت نور ہی وے، اے سورت نور وی اپݨے دھیریں کوں، ٻچیاں کوں، جیڑھیاں کنواریاں ٻیٹھن تھیاں، ظاہر ہے انہاں پرائے گھر ونڄݨے، ہر دھی دے مقدر دے وچ اے ڳالھ ہوندی ہے۔ پیو دے گھر ہووے تاں پردیسݨ ہوندی ہے، پائے دے گھر ہووے تاں مسافرہ ہوندی ہے۔ مہربانی کرو، انہاں کوں سورۃ نور ترجمے نال سکھاؤ چا۔ اوندی وجہ اے ہے، ایں سورۃ نور کوں جیلے ترجمے نال سکھیسو، انہاں کوں پتہ لڳ ویسی۔ گھر وچ کئی ویلے اݨ بݨ تھی ویندی ہے، گھر والے نال، سس نال، سوہرے نال، ݙیرے نال، نناݨے نال، تاں گھر دی گزران کیویں کریندی ہے؟ ایندا ترجمہ پڑھݨ نال انہیں کوں پتہ لڳ ویسی۔ اماں عائشہ سلام اللہ علیہا دے اتے جݙݨ تھوڑا جیہاں ݙکھ آیا ہا، بی بی کیویں گزران کیتی ہئی گھر آلی بݨ کے، حضور کیویں زندگی گزاری ہئی شوہر بݨ کے، اماں عائشہ دے بابے سیدنا صدیق اکبر کیویں گزاریا ہا، اے ساری گزران دا تہاݙی میݙی دھی کوں پتہ لڳ ویسی۔ اور ݙوجھی عرضی جیڑھے ساݙے بزرگ کریندے ہن، تساں حیران تھیسو۔ جیڑھیاں دھیریں سورۃ النساء تے سورۃ نور ترجمے نال پڑھن ہا، ول انہیں کوں موبائل نہ گھنا ݙیندے ہن، ریڈیو تے ٹیپ نہ گھنا ݙیندے ہن، ول انہیں کوں قلم وی ݙیندے ہن تے کاغذ وی ݙیندے ہن، آہدے ہن، ٻچیاں، اپݨے ہتھ نال قرآن مجید لکھو۔ اڄ ساݙا دور ٻیا اے، او ٻچیاں کیا کریندیاں ہن، ول اپݨے ہتھ نال قرآن لکھن ہا۔ جیڑھے ویلے انہاں دی شادی تھیوے ہا تے او دلہن بݨے ہا، ول اوندا باپ آہدا ہا، ایں قرآن کوں سینے نال لئی ونڄ۔ ول جیڑھے ویلے کنوار سینے نال قرآن لاوے ہا، پیو رو کے آہدا، اللہ، 16 سال، 18 سال میݙی دھی میݙے گھر رہ ڳئی ہے، میں سورۃ نور سکھائی ہے، سورۃ نساء سکھائی ہے، دھی کوں لڑائی نمی سکھائی، بیٹی کوں بہانے بݨاوݨ دا طریقہ نمی سکھایا، ایکوں قرآن لکھݨ دا طریقہ سکھائے می۔ ایں قرآن دا واسطہ ای اللہ سئیاں، میݙی دھی دے مقدر کوں سوہݨا چا بݨا۔ جیلے ٻچی ونڄے ہا تے او محلے دیاں عورتاں آون ہا، او ٻچی دی صورت ݙیہدیاں ہن۔ ول قرآن مجید جیڑھا لکھیا ہویا ہا، او ݙیکھن ہا، تاں ول دعائیں کریندیاں ٹر ویندیاں ہن۔ اے ہیوے اولاد دی تربیت، اے ہیوے ٻچیاں دی تربیت، اے ہیوے دھیریں دی تربیت۔ تربیت کریسو تہاݙی مرضی، نہ کرو تاں میاں اساں مولویں کنے کیڑھی طاقت ہے، کیڑھے رینجر ہن جیڑھے تہاݙے کنے اساں بھیج ݙیسوں، کیڑھی پولیس ہے جیڑھی اساں بھیج ݙیسوں۔ ساݙے کنے اگر اسلحہ ہے تاں او قرآن دا ہے، نبی دے فرمان دا ہے۔ اور میکوں او حدیث وی یاد ہے جیڑھی جسم دے اتے لرزہ طاری کر ݙیندی ہے۔ کل حشر دا میدان ہووݨا ہے، ہک عورت جہنم وچ ویندی پئی ہوسی، جیڑھے ویلے ویسی چار قدم جہنم والے پاسے چلسی، ول اللہ دی بارگاہ دے وچ منہ کر کے ݙیکھسی اللہ پاک کوں، تے اللہ تاں ہر شے ڄاݨدے۔ اللہ فرمیسی، او بی بی، ویندی تاں جہنم پئی ہیں، ݙیہدی کیا ہیں؟ آکھسی، اللہ میݙے نال عدل کر، میݙے نال انصاف کر۔ اللہ فرمیسن، کیڑھا عدل کراں؟ آکھسی، اللہ میں گناہگار ہاں، بد کردار ہاں، میں مجرم ہاں، تیں جہنم بھیڄے، تیں عدل کیتے، لیکن اتنا تاں انصاف کر، میں جو گناہگار ہاں، ایندے وچ سارا قصور میݙا تاں کائے نہیں، میݙے پیو دا وی تاں قصور ہے۔ میݙے بابے کݙݨ میکوں آکھیا، دھیا پردہ کیتا کر، دھیا اذان آوے تاں سر تے چادر چا رکھی کر۔ اللہ سئیاں، میݙا پیو میکوں سمجھیندا کائنا ہا۔ ول میݙا بھرا ہے، میݙی پسند دی روٹی تاں کھاندا ہا، میݙے بݨے ہوئے چاول تاں کھاندا ہا۔ کݙہیں میکوں اے نہ آکھیا ہا کہ گاوݨے نہ سݨے کر، ٹی وی نہ ݙٹھی کر، کیونکہ او تاں اے آپ ہی ݙیہدا ہا۔ ول اللہ پاک آ، میݙی شادی تھی ڳئی۔ ول میݙا گھر والا میکوں بازاریں وچ گھن ویندا ہا۔ ایں کݙݨ میکوں آکھیا ہا، بازار وچ خوشبو نہ لئی کر۔ کݙݨ میکوں آکھیا ہاسی، بریک کپڑے نہ پاتے کر۔ اللہ سئیاں، نہ میکوں پیو روکیا، نہ بھرا روکیا، نہ میݙے میݙے گھر والے روکیا، ول اے میݙا پتر کھڑے وے تھیا، ایں پتر وی میکوں کݙہیں نہ آکھیا، اماں توں پردہ کیتا کر، توں برقع کیتا کر۔ جݙݨ میں گنہگار جہنم وچ ویندی پئی ہاں، کیا پتہ انہیں وچوں میکوں پیو روکے ہا، میݙا بھرا روکے ہا، میݙا پتر روکے ہا، میݙا گھر والا روکے ہا، میں رک ونڄاں ہا۔ میکوں جہنم وچ بھڄیندا پئیں تاں انہیں دے نال کیا معاملہ کریسیں؟ میݙے مصطفیٰ کریم دی حدیث ہے، درِ یتیم دی حدیث ہے۔ زہرا دا بابا فرمیندے، اللہ فرمیسی، او جہنم دے دروغو، جیویں ایکوں جہنم گھدی ویندے وے، ایندے پیو کوں وی جہنم بھیڄو، ایندے بھرا کوں وی جہنم بھیڄو، ایندے گھر والا وی جہنم ونڄے، ایندا پتر وی جہنم ونڄے۔ ہیں واسطے میݙے بھراوو، ایں گفتگو کوں اپݨے تک محدود نہ رکھو۔ زندگی دا کوئی پتہ کائے نہیں۔ تہاݙا دل نرم تھی ڳئے تاں سݨݨ والے دا دل نرم تھی ویسی۔ دھیریں اللہ ݙیوے تاں گھبراؤ نہ، انہاں دی تربیت چا کرو۔ آپ سگریٹ پیوو تے پتر کوں روکو، پتر کݙہیں نہ رکسی۔ آپ ڈرامے ݙیکھو تے دھی کوں روکو تے دھی کݙہیں نہ رکسی۔ ہاں، اگر آپ مصلے تے آسو، تہاݙی دھی وی 8 ݙینہواراں بعد، 10 ݙینہواراں بعد نماز پڑھسی۔ تساں تلاوت کریسو، تہاݙی دھی وی تلاوت کریسی۔ تساں اپݨی گھر والی دے قصور معاف کر ݙیسو، تہاݙی دھی پرنیج کے ویسی تاں اوندا گھر والا وی اوندا قصور معاف کر ݙیسی۔ عمل سے زندگی بنتی ہے، یہ جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں۔